रूस के शहर सूची में जारी वर्ल्ड यूथ फेस्टिवल मुत्तहिदा अरब अमारात के वफ्द ने 92 न्यूज़ से खुसूसी गुफ्तगू करते हुए यूथ फेस्टिवल के इनाकात पर रूस की गवर्नमेंट का शुक्रिया अदा किया है। इस मौके पर उन्होंने फ़लस्तीन की हिमायत में आवाज़ बुलंद करते हुए फौरी जंग बंदी का मुतालबा भी किया। आइए आपको दिखाते हैं कि मजीद उन्होंने क्या कहा है। نتبادل ثقافاتنا مع الدول الاخرى، بالاضافه لهدفنا الرئيسي هو دعم القضيه الفلسطينيه ودعمها وتحقيق السلام في فلسطين. واحده من النقاط المهمه في الفستيفال هي تحقيق السلام العالمي، وجئنا هنا لنشارك في هذه النقطه وهي تحقيق دعم السلام العالمي في فلسطين. معي فارس. Палестине остановить Израиль и помочь всем палестинцам, чтобы весь мир услышал. نشكركم اليوم على هذه المقابلة. نحن شباب عربي أتينا من بلاد الشام، الأردن، فلسطين، سوريا، الآن جئنا لنشارك الشباب العالمي بثقافتنا لنتبادل الثقافات، ونحن نؤمن أن لا يمكن للعالم أن يكون متعدد الأقطاب دون حل العادل والشامل والكامل للقضية الفلسطينية. مهرجان عالمي شباب تعرف ثقافات دول كان نشارك في المهرجان.